أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم صلى الله عليه سيدنا محمد وآله وصحبه وسلم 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 بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا
الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد
يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم
اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم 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 بسم اللہ الرحمن الرحیم یا قاضی الحاجات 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 بسم اللہ الرحمن الرحیم یا قاضی المہمات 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 یا قاضی
الرحمن الرحیم یا رافع الدرجات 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 بسم اللہ الرحمن الرحیم یا شافی الامراض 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 بسم اللہ الرحمن الرحیم یا محلل المشکلات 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 بسم اللہ الرحمن الرحیم یا مسبب الاسباب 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 بسم اللہ الرحمن الرحیم یا مجیب الدعوات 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 بسم اللہ الرحمن الرحیم یا ارحم الراحمین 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 بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وآصحابہ وسلم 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 بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 بسم الله الرحمن الرحيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 بسم الله الرحمن الرحيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 بسم الله الرحمن الرحيم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد
وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم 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 بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ سبحانک انی کنت من الظالمین لا الہ الا
لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا محمد وآلہ وصحبہ وسلم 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 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة
يحزنون
دافع البلاء والوباء والقهر والبرد والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العام والعدم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى سفر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والسخاء والكرم والله عاصم هو الكريم خالقه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله في الدارين صاحب طاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ النور بكماله وشق الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله سر
وأهله وذريته وعترته وعشيرته وأولياء أمته وعلماء ملته وفتنته أجمعين أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه بخش دے یا رب تجھے اپنی سخا کا واسطہ، رحم فرما شافعِ رود جزا کا واسطہ، صدق دے یا رب مجھے صدیق اکبر کے لیے، فقر دے سلیمان محبوب پیغمبر کے لیے، یا الہی حضرت قاسم کا صدقہ میری بگڑی کو بنا، حضرت جعفر کا صدقہ دے میرے دل کو دیا، یا الہی رکھ مجھے بافیت بہر جناب بایزید، ابو الحسن کا واسطہ دے مجھ کو نصرت کی نبی، ابو علی کا واسطہ کر دے میری مشکل کو حل، دے مجھے علم طریقت اور توفیق عمل، بحر یوسف قید غم سے زہر میں آزاد کر، عبد خالق کے لیے عقبہ میں مجھ کو شاد کر، یا الہی حضرت عارف کے صدقہ میں مجھے عرفان دے، حضرت محمود کے صدقہ میں مجھے ایمان دے، واسطہ خواجہ علی کا فقر در شان دے، واسطہ بابا سماسی قادر دیوانہ دے، اے خدا بحر جناب شیر حق میرے کلال، پھر دنیا کو میرے بتخانہ ایک سے نکال، یا الہی دے مجھے صبر و رضا صدقہ بہاؤالدین کا، کر مجھے صحت عطا صدقہ علاؤالدین کا، یا الہی دے میرے دل کو سکون یا چرخی کے دوپہر، حضرت احرار کے صدقہ میں دو دے دل کا مہر، یا الہی حضرت زاہد کے صدقہ میں مجھے زاہد بنا، حضرت درویش کے صدقہ میں دے فقر و غنا، خواجہ امگنگی کا صدقہ دارویشیاں کو مٹا، حضرت باقی کا صدقہ دے بقا باغ بنا، یا الہی شیخ احمد کے لیے غیروں کی محنت سے بچا، صرف مجھے اپنا ہی محتاج رکھ ہے کبریا، یا الہی حضرت معصوم کے صدقہ میں دکھا ہوئے رسول، بس نہیں ہے جس میں اب تک ہوئے گیسوے رسول، واسطہ خدا حق ہے مالک ارض و سما، کر مجھے ایمان اور توحید کی دولت عطا، یا الہی کھول دے دل کی کلی بحر سعید نامدار، تاکہ میرے گلشن امید میں آئے بہار، اے خدا بحر جناب خواجہ حنفی پارسا، وقت آخر دلا کی تکلیف سے مجھ کو بچا، بخش دے شیخ محمد کے لیے میری لگا، واسطہ حضرت عقیقہ اپنی الفت کر عطا، واسطہ خواجہ زمان کا دے مجھے ذوق فنا، بحر احمد قبر میں ہو نور احمد کی ضیا، یا الہی بحر احمد قبر میں ہو نور احمد کی ضیا، اے خدا بحر جناب خواجہ حاجی شاہ حسین، دے میرے بے چین دل کو دین اور دنیا میں چین، یا الہی حشر میں ہو جب میرے دربار میں میرا قیام، آنکھ میں ہو میرے دامان نبی بحر امام، بحر حضرت میر صادق صاحب ذکر و صفا، فرفرو رکھ دو جہاں میں مجھ کو ہے میرے خدا، واسطہ یا رب مجھے خواجہ امیر الدین کا، دے مجھے علم و حیا رزق و شفا صبر و بنا، واسطہ دیتا ہوں یا رب مجھے اس نام پاک کا،
جو ہمیشہ تیری محبوبی کے گن گاتا رہا، عشق میں جس کے دل حسرت زدہ دیوانہ ہے، شرط پورے اب جس کے باعث نور کا کاشانہ ہے۔ اے خدا کیا نام پیارا ہے تیرے محبوب کا، حضرت شیر محمد رحمت اللہ علیہ صاحب جود و صفا، قطب دوران شیخ عالم ہادی راہ صفا، نائب شمس الضحیٰ بدر الدجا صدر الہدا۔ اے خدا صدقہ حضرت میاں صاحب کے نام پاک کا، حشر میں ہم عاصیوں کو دل رحمت میں شفا۔ اے خدا بہرے جناب حضرت ثانی لاثانی قبلہ گاہ، ہم سیاہ کاروں کو اپنی رحمتوں میں دے پناہ۔ ثانی اثنین کے صدقہ میں اے رب جلیل، دو جہاں کی زندگی ہو تیرے دامان جمیل۔ یا الہی صدقے میں ان ناموں کے دل کو شاد کر، کفر کو برباد کر، اسلام کو آباد کر۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم علیہ۔ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، ادخلنا الجنة مع الأبرار یا عزیز یا غفار یا رب العالمین۔ یا الہی جو کلام پاک پڑھا ہے اپنی بارگاہ لطف میں قبول و منظور فرما، جس کا ثواب حضور کو نور شافع یوم النشور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیۃً پیش کرتے ہیں۔ یا الہی قبول و منظور فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلیلہ سے تمام انبیاء علیہ السلام، صحابہ کرام، تابعین، تبع تابعین، ازواج مطہرات، اہل بیت کرام، ائمہ مجتہدین، سلسلہ عالیہ، نقشبندیہ، قادریہ، سہروردیہ، چشتیہ، قطبانیہ۔ جمیع المؤمنین، جمیع المؤمنات، جمیع المسلمین، جمیع المسلمات، اللہم اغفر لی ولوالدی وارحمہما کما ربیانی صغیرا۔ اللہم اغفر لجمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات، انک سمیع قریب مجیب الدعوات برحمتک یا ارحم الراحمین۔ یا الہی شفائے مبارک، یا الہی خلاصی کا صدارت، یا الہی نبی پاک صلی اللہ علیہ وسلم کے بخیر تمام حاضرین کی جائز تیری مرادیں پوری فرما، بے عملوں کو نیک عمل کی توفیق عطا فرما، بے نمازوں کو نماز کی پابندی کی توفیق عطا فرما، یا الہی بے اولادوں کو اولاد نبینا عطا فرما، یا الہی نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم کے بخیر پاکستان کو قائم اور دائم رکھ، مسلمانان عالم کو یہود و حود کی شاذوں سے بچا۔ یا الہی ہمارے ظاہر اور باطن کو ایک فرما، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے دین کا بول بالا فرما۔ اللہم یا غافر المذنبین اغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار۔ اللہم اغفر ذنوبنا، اللہم اغفر ذنوبنا، اللہم احفظ قلوبنا، اللہم اشرح صدورنا، اللہم نور قبورنا، اللہم بید وجوہنا، اللہم تمم تقصیرنا، اللہم یسر امورنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔
برحمتك يا أرحم